ماہ رمضان ایں، اشی ما لولوکی، فلجوکی، دیمش ما چاریں، یا 5000 پول دستا دے ما دبو جی وریں، یا 5000۔ دست درد مکن آقا، تو ندای؟ تو ندای؟ اللہ بنا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ شما وش، برابر، سلامتی؟ شکر، وش۔ رمضان ماہ، شی پلجوکی گونگی، ہبر کت نکن، چاری دیمے تو، تو چاری تر بزہ نیتے۔ تو یک کمک کہ مار بکن، شی شدا کوش ما دبو جگری ہمارے شدی رمضان مایا۔ یک کمک کی بکن۔ بیا ناکوزات، اللہ تی مریض وش کنات، تی ہمیں واسطہ دعا دے۔ ناکوزات چطور ئے تو؟ وش ئے؟ سلامت ئے؟ ناکوزات پول گونے والا رمضان ماہ مش۔ برو شہر کہ ہچ مار کے نہ بوئے۔ کلام آجا بچہ، یہ پلجکی نہ، برو شی رندے شی مر کلام۔ برو۔ وے، من پادم۔ کلام آجا شی ولانگی نیست، پول برتا۔ او معجزہ بوتا، یہ اللہ واس کس مر معجزہ اعتقاد نہیں۔ معجزہ اعتقاد نہیں۔ ساری ساری راتاں گٹا کے، وکٹ لی ہے سارے آشتاں گٹا کے۔ ہلے بتی بجانے چلٹ دلے پلٹ دلے، یہ مومنٹ۔ ارے ما دام بو، ما لوٹو مزنی پول من گیرا بے، ما بروں بارے۔ او بارے نا تو رہے، بارے نہیں کجا رواں؟ ما نزان ہر جا رواں بروں، منی جند رو بارے۔ تو تارا پولی در گجا لوٹی۔ او، بچہ شما انچو مزنی مردم مان نیاری ترون جال روانی۔ بلے، بلے یار، ہم ہوتے ہیں، ہوتے ہیں یار، تو اڑے بیل یار، یہ زندگی ما دا کنگا انتن ندا۔ آ، پدا شما مزنی مارا مان نیار، شما سر جالیں، شما ہر جا روی ہیچ پہ ہیچ۔ بابا، شما سر جال ادا یکدم کشک تو کاش میں جند میریتے وا۔ بابا، ما چشیں زندگی نکتا کہ مارا چہ مرگا بترسی۔ تر جوسے کنو۔ تو انچو زر دے پہ تریاکیگی، تو زانے اگہ شما تو جمع کتی نا تو مزنی سیٹی تے۔ آں، ترا پول لیا گڑا؟ من نہ پول نے۔ ترا جانیا؟ نہ۔ گڑا باز کم بنے کن۔ تئی گڑا زندگی مانا، میں زندگی مانا چی فرقی ہستن تی؟ او۔ واللہ یار، ارے یہ گپاں ویل کا تو پیروز نہیں تھا؟ پیروز؟ نہ، واجہ پیروز ما نہیں تھی۔ او تو یکدم بیکار دا کشک تو کا تو نہیں تھا؟ نہ بابا، من بدیتے پنا گوشتگا وے۔ بیا، ارے کارت خان نیست کہ من ترا پول لیے بکشم بدم تو بگا نا۔ نہ، من نہیں تو واجہ۔ بیا۔ چی؟ بچا فکر کن، یادا کپی تیگا۔ ہاں۔ تو دیتا پیروز؟ پیروز، آو تو من یادا تو شہرا۔ من کرا چہ گوزانا، گوزانا بر چی گوشگا۔ لوگ نہیں مانے نا؟ نہ، روگا ہمونگو، برو، آو، ہاں۔ برو، آو، لوگا۔ تو پانچی گونے، پانچی کے بدے گوشیا چا؟ نہ بابا، شا بل ما بابا، چار سی سیگاری کنی نہیں ہوا۔ برے رنش شدا پوش۔ برے۔ تو گھر سے شمارا۔ پیروز، پیروز، دوست دکان بر بار۔ ارے من ہمے گایا من نہ رہا، کجا رہا شما کہ من ہمے گاڑی بگندے، ہر جا پاد شما پیچھے کردن بولے نہ کردن، ہر جا۔ مرگی، یہ بیکارے مردم حالی کالی کا روگا ور نبورتی گو افسوس۔ ایشی پیروز نہیں؟ بلے جنتنی۔ ایشیا کلام بجا مارا نبورتی چاری ملگان چار۔ ایشیا بری گرین ایشیا۔ پیروز جان شنی دکان تو گا نیا واشن گواستے وا۔ گڑا من گواستو نا، من گو من دکان نیا، دکان اگ بیاد کنم، من ادا وشتاتگ تو، پرچہ من ادا وشتاتگ؟ گام کنا کن، یک، دو، سه، چار، پنج گام آ کشت منی گاڑی وشتاتا۔ یہ دکان در نہ، دکان کشن کولی گو، من گو دکان یعنی دپ نہ۔ پنچ گام واسطہ شما تو من مار نیا دا؟ تا مارا دکان دپ جوز نکو، گڑا من گو دکان کشر رہوں۔ دکان دپ من۔ ما تو زن ثواب نظیرے۔ شیا ویل کش، انچو بیکار، بیکار چکری ملک مردمان کرے، ہمیچو ابر کا سردرد مارا شی۔ برو کار کن تو واسطہ۔ چه کار کنو؟ چه کار؟ اینچو کاری ملک، چی چی کار کنو؟ ارے، ارے، نے پنچ کار کپتے کہ من کاری بکنو؟ چی کاری ہاتو؟ ہاں، چہ پگل اگا گوات گپتگا کاری بکن۔ بیا ہم دارین پنچ کار پہ چیک تو ننگار کہ دگار میشت گردیاں کہ لوٹے کہ من نگردین۔ تو ہم شے ماشین زور کار بکنا۔ چونیں کار کنو گاڑی گوما؟ مسافر کشیه بکن تے چی بیتے؟ ما؟ ماشین ترا واسطے؟ منی پیروز۔ زیروں گاڑیا، زیروں بلک ملک جہ پہ جہ کنو، بل یک چار دوایوں کک رندا تا بیا منی کل کسے کا دیما منا پورچوک بدیے۔ یہ کار پہ شما آتکگن واجہ۔ ہر مردمی پہ کاری اڑ بیتا۔ تو پرشیا و مسافر کشیا و مردمان یہ دگر آدگر کنگا اڑ بیتگے۔ ما اڑ بیتگوں کہ چوئے تمی بگی یا اگہ کاری مشکل کہ بیان تی مشکل شر بکنو۔ بیان تی سہلا تی ترانا بتوسینو۔ بیان ترا مشکلی گپ چلی بی ترا ہمودا چایا بکشو۔ تا کندوری کہ پتی پادا چرا یہ گپ چل دا کنو۔ سہل سلاہ بکنو۔ تو بیای منا سوج دے کہ برو تی جا دریوری بکنو، ہاں؟ منی سردار واجہ پیروز حیال نہ کہ پیروز آباد مسترین مشکل شما پیش کات۔ ہمیں پہلے کہ پادگان سر دا، کس شما کرنگ درو پروشتن آت کہ من گو یک چوکی لنگ کو آت کہ سرا داتا۔ من برو چوشیں کار بکنو۔ تو منی کاران دان سرپد نہ ہے۔ آرال نہ ورے۔ پیروز جان، کار اے بی نہ پہ مردین چوک واسطہ، ہر چی کار بی، بس کار بی بیتے، تو شے مسافر کشی اے بی؟ اے بی نہ واجہ، تی کارا ہم صحیح گوں۔ کجے کارا؟ زیک پیری، پیش پیری تر سال بی وتی لنگ گوں، لنگ گاڑی راست کار و پنڈ دپار پنڈی کنے۔ مرچی تو شبر کہ انا گاہی پیروز شان صحیح نہ، مرا شان پیروز، ما شما سجویں چیز صحیح گوں کولی گوں۔ ما پنڈے، آ کار اے بی، منی کار اے بی نہ، منی کار دیگری کولی گوں۔ پیروز گپ کی تر گشو نادرو چک، یہ گپ ہو جائے، شان ہیچ کس مگوش نادرو، چی بی سر؟ یا پارگی تو جہالات کتی سبب چی بی تر چه مرض؟ نہ تو زانے، در کل ما شما سیاد بین، دیر سیاد بین، تو دکان بره نوشابه ہاو، بره۔ گاڑی رمضان، رمضان۔ پنڈگے، دست دراجی ہے، نی تو منی سیاد بے۔ آ ٹیم با تو منا اصلا پہ گداری دیگ نداتگا۔ پیروز جان، اللہ ترا خواہش کنو، یہ گپاں کسا مگو۔ شر، شما پنڈگان نام ہے جان نگوشم۔ بلے منا دیگه بری چوشیں وتی جولیں کار سکینا ہچ بر۔ ما ترا شر جا آرو کہ ما ترا تاکید کنو کسا مگوش۔ ترا کسا نگوشم، تئی رازا داروں، منی راز دل تو کئیں۔ من نادرو تئی سرا، من نادرو، واقعی کہ تو۔ منتوار۔ بس شر نہ، من اور جی چورا، جی مران تو کانا تو داری۔ برو، ارے برو۔ تا بیا کولی گو، من تا کسے کارو، بلے یہ کہ ربی اینگو۔ نہ، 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 یارا نگان کنو۔ نگان من ترا۔